بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. ۋەقە ۋە مۇلاھىزە پروگراممىمىزنىڭ 62-سانىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بىز بۇ پروگراممىمىزدا ھەر دائىم كۈن تەرتىپتىكى ئەڭ مۇھىم مەسىلىلەرنى شۇ ساھەنىڭ مۇتەخەسسىسلىرىنى تەكلىپ قىلىپ، ۋاقتى-ۋاقتىدا ئانالىز قىلغان شەكىلدە سۆھبەت قىلىپ كېلىۋاتىمىز. بۈگۈنمۇ شۇنىڭ جۈملىسىدىن تۈنۈگۈن ئېلانىمىزدا بەرگەندەك، پۈتۈن دۇنيادىكى، ئەلۋەتتە، مەيلى نەدە ياشىغان بولايلى، دۇنيا كۈن تەرتىپىنى مەشغۇل قىلىۋاتقان، بولۇپمۇ ترامپ ھاكىمىيەت بېشىغا چىققاندىن كېيىن، جىددىي سودا ئۇرۇشى، ھەممە ئاخباراتلاردا ترامپنىڭ دۇنيانىڭ ھەممە دوست، دۈشمەن ھەممىسىگە قويۇۋاتقان بۇ تاموژنا بېجى مەسىلىسى كۈن تەرتىپتە ئەڭ قىزىق نۇقتا بولۇپ تۇرۇۋاتىدۇ. بىزمۇ ئىلگىرى، ئەلۋەتتە، ترامپ ھاكىمىيەتكە چىققاندىن كېيىن، بۈگۈنكى ئەزىز مېھمىنىمىز بىلەنمۇ سۆھبەت ئۆتكۈزگەنتۇق بىر قانچە قېتىم. يەنە جىددىي مەسىلىلەر مۇشۇ بىر قانچە كۈن ئىچىدە ئەۋجىگە چىقتى. شۇڭا بۈگۈنكى تېمىمىزنى ئەۋجىگە چىققان سودا ئۇرۇشى ۋە دۇنيانىڭ كېلەچىكى ماۋزۇسىدا سۆھبەت ئۆتكۈزىدىغانلىقىمىزنى تۈنۈگۈن ئېلان بەرگەنتۇق. ئەزىز مېھمىنىمىز، ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان ھۆرمەتلىك دوكتور ئەركىن ئەكرەم، ئەنقەرە ھاجەتتەپە ئۇنىۋېرسىتېتى ئوقۇتقۇچىسى، شۇنداقلا ئىستراتېگىيە مۇتەخەسسىسى ئەركىن ئەكرەمنى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ئالدى بىلەن. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. رەھمەت. ئاۋازىڭىزنى ئېچىۋەتسىڭىز بولىدۇ ئوخشايدۇ، ئاۋازىڭىز كەلمىدى ماڭا. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرى ئارقىلىق نەق مەيداندىن تارقىتىلىۋاتىدۇ. پروگراممىمىزغا ئالاقىدار ھەر قانداق پىكىر، تەكلىپ بولسا بېرىشىڭلارنى، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە ۋاسىتىلىرىمىز ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار ھەر قانداق پىكىر، تەكلىپ بولسا بېرىشىڭلارنى، شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. ئۇنداق بولسا، بىۋاسىتە بۈگۈنكى پروگراممىمىز بىراز كېچىكىپ قالدۇق. 20 مىنۇتتىن كۆپرەك كېچىكىپتۇق، ئالدى بىلەن كەچۈرۈم سورايمىز. بىۋاسىتە باشلاپ كەتكەن بولساق، ھۆرمەتلىك دوكتور. ئەلۋەتتە، بىز سىز بىلەن ئەڭ ئاخىرقى قېتىم 2-ئاينىڭ 14-كۈنى سۆھبەت قىپتىكەنمىز ئىستىقلالدا. ئارىدىن، ئەلۋەتتە، رامىزان كىردى. سۆھبەت قىلىپ بولالمىدۇق ھەر كۈنى رامىزاننىڭ ئالدىراشچىلىقىدا. ۋە ئەلۋەتتە، كۈندىلىك خەۋىرىمىزدە دۇنيادىكى پۈتۈن قېرىنداشلىرىمىز بولۇۋاتقان ئىشلارنى يېڭى-يېڭى كۈندىلىك خەۋىرىمىزدە بېرىپ تۇردۇق ئەمدى. سىز بىلەن ئاخىرقى قېتىم قىلغان سۆھبىتىمىزدىمۇ ترامپنىڭ تېخى بۇ خىتايغا نىسبەتەن، ئەلۋەتتە، بىز سايلام مەزگىلىدە قىلغان سۆزىگە نىسبەتەن ئاز بولۇپ قالدى دەپ قارىغانتۇق ئەمدى. بېرىلگەن جازانى، قوشۇمچە تاموژنا بېجى، ئۇ بۇ مەسىلىلەرنى. تېخى باشلانمىدى دەپ قارايمەن دېگەنتىڭىز. ئەمدى بۈگۈن تېخىمۇ بەك ئەۋجىگە چىقتى دېسەك بولىدۇ. ئەمدى مۇشۇ 2-ئاپرېل ترامپنىڭكى دۇنيادىكى 180 دۆلەتنىڭ تىزىملىكىنى پۈتۈن دۇنياغا كۆرسىتىپ تۇرۇپ، ئەڭ بېشىدا خىتاي بار، ئەلۋەتتە. خىتايغا 34% يەنە قوشۇمچە ئىلگىرىكىنىڭ ئۈستىگە قوشقانتى. ۋە ئەگەردە بۇنىڭغا قايتۇرما خىتاي بىر ھەرىكەت قىلغان تەقدىردە تېخىمۇ بەك ئېغىر جازانىڭ كېلىدىغانلىقىنى بىلدۈرگەنتى. خىتاي بۇنىڭغا قايتۇرما شەكىلدە 34%نى قوشتى. بۇنىڭغا ئەلۋەتتە ئامېرىكا ئاچچىقلاپ، مانا ھازىر، بۈگۈن، ھازىر ئامېرىكىدا ئەتىگەن سائەت چارشەنبە 10دىن 25 ئۆتۈپتۇ ھازىر. يەنى بۈگۈن چارشەنبە ئامېرىكا سائىتىدە يېرىم كېچىدىن باشلاپ خىتاينىڭ بۇ قايتۇرما جاۋابىغا قارىتا يەنە 50% قوشۇپ، 104% جازا يۈرگۈزۈلىدىغانلىقىنى، قوشۇمچە باج ئىجرا قىلىنىشقا باشلىنىدىغانلىقىنى بىلدۈردى ھەمدە. دېمەك، بۇ پۈتۈن مەيلى تۈركىيە بولسۇن، دۇنيانىڭ كۈن تەرتىپىدىكى ئەڭ بىرىنچى مەسىلە دەپ ھازىر ئىككى چوڭ كۈچنىڭكى رەسمىي تىركىشىشكە باشلىغانلىقى سۆزلىنىۋاتىدۇ. ئالدى بىلەن سىزنىڭكى مۇشۇ كەلگەن مۇشۇ نۇقتىمىزغا بولغان كۆز قارىشىڭىزنى، خىتايغا قانداق تەسىر كۆرسىتىدۇ، ئامېرىكىغا قانداق تەسىر كۆرسىتىدۇ، بۇنىڭدا كىم ئۇتۇپ چىقىدۇ، مۇشۇ مەسىلىلەردىكى ئومۇمىي پىكرىڭىزنى ئالغان بولساق. خوش. بۇ ترامپنىڭكى ئاساسىي چۈشەنچە شۇ. بۈگۈنگىچە بۇ ئامېرىكا ھۆكۈمىتى، فېدېرال ھۆكۈمىتى 36 تىرىليون دوللار قەرزى بار. يەنى ھەر بىر ئامېرىكىلىق 100 مىڭدىن جىقراق قەرزدار، يەنى كىشى بېشىغا ھېسابلىغان چاغدا. شۇنىڭغا بۇ مۇشۇ قەرزلەرنى تۈگىتىش ئۈچۈن، ئۇنىڭدىن باشقا مۇشۇ خىتاي بىلەن ئېلىپ بارغان تىجارەتتە ھەر يىلى مۇشۇ 300 مىليارد دوللاردىن 500 مىليارد دوللارغىچە بىر تەڭپۇڭسىزلىق بار خىتاي بىلەن قىلغان تىجارەتتە. نورمالدا مۇشۇ 600 مىليارد ئەتراپىدا بولىدۇ، يەنى ئورتىلىمىدا. بۇنىڭكى 500غا يېقىن خىتاي قازىنىدۇ. يەنى 100 مىلياردتىن جىقراقىنى ئامېرىكا قازىنىدۇ. شۇنىڭغا بۇ تەڭپۇڭسىزلىقنى تۈگىتىش لازىم دەپ، 20 نەچچە يىلدىن بېرى بۇ تەڭپۇڭسىزلىق بار دېگەن بىر چۈشەنچە بىلەن باشلىغان بۇنى. يەنى خىتاي بىلەن باشلىغان. ھەممىمىز بىلىمىز، ترامپنىڭكى بىرىنچى قېتىم ھاكىمىيەت بېشىغا كەلگەن ۋاقتىدا، 2019دا باشلىغان بۇنى. خوش. ئىككىنچى قېتىم كەلگەن ۋاقتىدا مۇشۇ بىرىنچى قېتىمدىكى تۈگىتەلمىگەن ئىشىنى قىلىمەن دەپ، ئەمما بۇ قېتىم ئەمدى يالغۇزلا خىتاي ئەمەس، يەنى 100دىن جىق دۆلەتلەرگە مۇشۇ تاموژنا باجىنى قويۇش سىياسىتىنى ئوتتۇرىغا قويدى. شۇنىڭغا بۇ ترامپ جەھەتتىن قارايدىغان بولساق، بۇ دۇنياغا بىر مەيدان ئوقۇش، بولۇپمۇ مۇشۇ تىجارىي تەڭپۇڭسىزلىققا قارىتا. شۇنىڭغا بۇ تىجارەت بىلەن بىرلىكتە، يەنى تىجارىي ئۇرۇشى بىلەن بىرلىكتە باشقا ئۇرۇشلارمۇ پەيدا قىلىۋاتىدۇ. مىسالغا، بۇنىڭدىن كېيىن نۇرغۇن نەرسىلەر ئۆزگىرىشى مۇمكىن. خەلقئارانىڭكى تىجارەت دەيمىز، ئىقتىساد دەيمىز، فىنانس دەيمىز، مۇشۇنىڭكى تەڭپۇڭلۇقلار ئۆزگىرىدۇ ئەمدى بۇرۇنقىغا قارىغاندا. ئۇنىڭدىن باشقا مۇشۇ ئىشلەپچىقىرىش زەنجىرى بىلەن تەمىنلەش زەنجىرىمۇ ئۆزگىرىدۇ، يەنى بۇرۇنقى شەكىل بىلەن ئۆزگىرىدۇ. مۇشۇلارغا ئەگىشىپ، ئۇنىڭدىن كېيىن بۇ جېئوپولىتىك تەڭپۇڭلۇقلارمۇ ئۆزگىرىدۇ ۋە يىغىپ كەلگەن چاغدا دۇنيانىڭكى سىياسىي، ئىقتىسادىي، تىجارىي، فىنانس دېگەندەك نۇرغۇن ساھەدە يېڭى بىر قۇرۇلمىغا قاراپ ماڭدى دېسەك بولىدۇ ئەمدى. خوش. خوش، خوش. دوكتور، ئەمدى ھەقىقەتەن دەپ ئۆتكىنىڭىزدەك، بىز قانچىلىغان قېتىم سۆھبەت قىلدۇق بۇندىن بۇرۇنمۇ. داۋاملىق بۇ ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى نۇرغۇن تەڭپۇڭسىزلىق مەسىلىسىنى بولۇۋاتقانلىقىنى تىلغا ئېلىپ ئۆتكەنتۇق ئەمدى. ھەر دائىم خىتاي ئۇنى قىلىمەن، بۇنى قىلىمەن، بۇنىڭ ئورنىنى تولۇقلايمەن دېگەن بولسىمۇ، خىتاي پۈتۈن دۆلەتلەرگە بەرگەن بارلىق ۋەدىلىرىدە تۇرمايدىغانلىقىنى بىلىمىز ئەمدى. ئەمدى ھازىر مۇشۇ ئىلگىرىكى ھەتتا مۇشۇ 50% ئاخىرقى، يەنى بۈگۈن كېچىدىن باشلاپ ئىجرا قىلىنىدىغان 104%كە چىقىدۇ ئەمدى. ھەتتا بۇ قويۇلماي تۇرۇپ، 34% قويۇلغان ۋاقىتلا 9-ئاپرېلدىن باشلاپ ئىجرا قىلىنماقچى تۇرغان ئەمدى. خىتاينىڭ ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدا خىتاينىڭ نۇرغۇن، خىتاي بۇنى بىلىندۈرمەي، بىز ئۇنىڭغا بۇنداق ئۆكتەملىك قىلسا بولمايدۇ، ئامېرىكا زومىگەرلىك قىلسا بولمايدۇ دەپ، ئۆزىنىڭ رەسمىي نېمىلىرىدە چىچاڭشىغان بىلەن، خىتاينىڭ ئىچىدىكى ئاخباراتلارغا، ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى زاۋۇت بولۇۋاتقان زاۋۇت ئىگىلىرىنىڭكى سۆزلىرى، مەسىلەن، دېگەندەكلەرگە قارىساق، ئاللىبۇرۇن نۇرغۇن ئېغىر زىيانغا ئۇچراۋاتقانلىقىنى ھېس قىلىمىز ھەم ئۇ يەردىن كۆرۈۋالالايمىز. ئەمدى ھازىر 104%كە بۈگۈن بۇنىڭ قىلىپ، ھەتتاكى كۆرۈشۈپ سۆھبەتلىشىمەن دېسىمۇ، يول تاقاق ئەمدى دېگەن بۇ سۆزلەر بولۇۋاتىدۇ. سىزچە خىتاي ئىچىدە قانداق بىر، بۇنىڭدىن كېيىن قانداق بىر قەدەم ئېلىشى مۇمكىن؟ خىتايغا قانچىلىك چوڭ زەربە ئېلىپ كېلىدۇ ئەمەلىي؟ خىتاينىڭ ئىچىدە نۇرغۇن ئاخباراتلارنى كۆرۈپ تۇرۇۋاتىسىز سىز. قانچىلىك ئومۇمىي ئەمەلىي بىر زەربە بولۇشى مۇمكىن؟ ھازىر خىتايمۇ مۇشۇ ترامپنىڭكى 104% باج قويغاندىن كېيىن، خىتايمۇ ھازىر 85% باج قويۇۋاتىدۇ. خوش. يەنى خىتاي يانمايۋاتىدۇ. چۈنكى بۇنىڭكى بەزى سەۋەبلىرى بار. بۇرۇنمۇ مۇشۇ 80-يىللارنىڭ ئاخىرى، 90-يىللارنىڭ بېشىدا ئامېرىكا، ژاپونىيەنىڭ ئارىسىندىمۇ مۇشۇنداق سودا ئۇرۇشى بولغان. ژاپونىيە ئامېرىكىنىڭكىنى ماقۇل دېگەن. شۇنىڭغا ژاپونىيە كېيىنكى يىللاردا مۇنداق كۈچلۈك بىر شەكىلدە، تېزلىق بىر شەكىلدە ئىقتىسادىنى تەرەققىي قىلدۇرالمىغان. خىتاي بۇنىڭدىن تەجرىبە ساۋاق ئالغان بولىدۇ. ئىككىنچىسى، بۇ خىتاي، بولۇپمۇ مۇشۇ شى جىنپىڭنىڭكى لىدەرلىك ئوبرازىغىمۇ زىيان بېرەلەيدۇ. بۇنداق تەقدىردە، يەنى خىتاينىڭ ئىچكى جەھەتتە، مىسالغا، جەمئىيەتتە، پارتىيىنىڭ ئىچىدە، ھەربىينىڭ ئىچىدە شى جىنپىڭنىڭكى بۇ لىدەرلىك ئوبرازى بۇزۇلغاندىن كېيىن تەسىر كۈچى ئاجىزلايدۇ. شۇنىڭغا بۇ پارتىيىنىڭ ئىچىدە ئۇرۇش جېدەلمۇ چىقىپ قېلىشى مۇمكىن. يەنى ھاكىمىيەت ئۆزگىرىش مەسىلىمۇ بولۇپ قېلىشى مۇمكىن. بولۇپمۇ شى جىنپىڭ خىتاي مىللەتچىلىكىنى تەشۋىق قىلىپ تۇرۇپ، ئۆزىنىڭكى ھاكىمىيەتنى، كۈچلۈك بىر ھاكىمىيەت بولغانلىقىنى، ھېچكىمگە بوي ئەگمەيدىغانلىقىنى، بويسۇنمايدىغانلىقىنى دەپ كەلگەن. شۇنىڭغا بۇ ئامېرىكىنىڭكى بۇ ھازىرقى بۇ تاموژنا باجىنىڭ يۈكسىلىشى بىلەن بۇنىڭغا تاقابىل تۇرۇش يولىنى تاللىغان گەپ. خوش. بۇ مىسالغا ۋيېتنام دەيمىز، تايۋان دەيمىز، باشقا دۆلەتلەردەك ئامېرىكا بىلەن سۆزلىشىپ، مۇزاكىرە قىلىپ، بۇنى ھەل قىلايلى دەيدىغان بىر نىيىتى يوق ھازىرغىچە. ئەمدى بۇ زىيان نېمە بولىدۇ دېگەن چاغدا، خىتاينىڭكى ئىقتىسادىي تەرەققىياتىنى مۇشۇ قېتىمقى ما 3-ئايدا ئېچىلغان ئىككى قۇرۇلتايدا 5% تەرەققىي. ئەگەردە مۇشۇ ئامېرىكىنىڭكى ھازىرقى ترامپنىڭكى ئىجرا قىلماقچى بولغان يا بۈگۈندىن باشلايدىغۇ. ئەگەردە ئەمەلىيلىشىپ قالسا، خىتاينىڭكى 5% تەرەققىيات تېزلىقى، بۇ بەلكى 3.5%كە چۈشۈپ قېلىشى مۇمكىن. بۇ شۇنداقلا خىتاينىڭكى مۇشۇ ئامېرىكىغا ئېلىپ بارغان تىجارەت سومىمۇ ئازالىدۇ. ئەڭ ئازدا خىتاينىڭكى تاشقى تىجارىتىنىڭكى بەشتە ئىككىسى زىيان بولىدۇ. خوش. يەنى بۈگۈن خىتاينىڭكى ئومۇمىي مۇشۇ بۇ يۇرت ئىچى ئىشلەپچىقىرىش قىممىتى مۇشۇ 18 تىرىليون ئەتراپىدا. بۇمۇ ئازالىدۇ ئەمدى بۇرۇنقىغا قارىغان چاغدا. يەنى ئامېرىكا ھازىر 29، 30 تىرىليونچىلىك بار. ئۇنىڭغا يېتىشەلمەيدىغان بىر ھالغىمۇ چۈشۈپ قېلىشى مۇمكىن. شۇنىڭغا خىتاي بۇنداق پەيتتە قانداق قىلىدۇ دېگەندە، بىرىنچىسى، مۇشۇ ياۋروپا بىرلىكىنى يېنىغا تارتىشقا تىرىشىشى مۇمكىن. ئەگەردە ياۋروپا ئامېرىكىنىڭ ئارىسىدىكى بۇ يىرىكلىك مۇناسىۋەتلەر داۋام قىلسا. ئىككىنچىسى، بۇ جەنۇبىي شەرق ئاسىيا دۆلەتلەر بىلەن بولغان تىجارىي مۇناسىۋىتىنى كۈچلەندۈرىدۇ دەپ ئويلايمەن. ئۈچىنچىسى بولسا، خىتاي مۇشۇ تاشقى تىجارەت بىلەن قازىنىپ كېلىۋاتقانتى. ئىقتىسادىي كۈچى مۇشۇنىڭغا قاراپ كۈچلىنىۋاتاتتى. خوش. بۇنىڭدىن كېيىن مۇشۇ تېخنولوگىيەگە تايانغان بىر خىل ئىشلەپچىقىرىشنى بەلكى كۈچلەندۈرۈشى مۇمكىن. بولۇپمۇ يۈكسەك تېخنولوگىيەگە تايىنىپ تۇرۇپ. بۇنداق قىلغان تەقدىردە، يەنى ئۆزىنى بىراز قۇتقۇزۇۋالىدۇ، ئەمما خىتايغا مۇشۇ تىجارىي جەھەتتىن، ئىقتىساد جەھەتتىن بىر چوڭ زىيان بولىدىغانلىقى ھازىردىن باشلاپلا مەلۇم ئەمدى. خوش. خوش، خوش، خوش. ئەمدى يەنە مۇشۇ يەردە ئەمدى پۈتۈن مۇشۇ دۇنيانىڭ ھەممە يېرىدە بولۇپ مۇشۇ تېمۇ قاتارلىق مۇشۇ خىتاينىڭ توردىن پۈتۈن دۇنيادا شۇ يەردىكى يەرلىك زاۋۇتلارنى، يەرلىك تىجارەتچىلەرنى ۋەيران قىلىۋاتقان بۇ ئەرزان مال مەسىلىسىمۇ خېلىدىن بۇيان كۈن تەرتىپتە ئەمدى. بۇ قېتىم مۇشۇ دې مىنىمۇس دەپ ئاتىلىدىغان 8 دوللارغىچە. بۇنىمۇ پۈتۈنلەي ئەمەلدىن قالدۇرۇپ، بۇنىڭغىمۇ ھەسسىلەپ باج كەپتۇ ئەمدى. بۇنىمۇ ئەڭ كۆپ، مەسىلەن، مۇشۇ ئامېرىكىغا مال ساتىدىغان بۇ شىركەتلەرمۇ ئەلۋەتتە بۇنىڭ نۇرغۇن، ئەلۋەتتە ئىلگىرى مەسىلەن مەجبۇرىي ئەمگەك مەسىلىسىگىمۇ چېتىلىدىغانلىقى كۆپ قېتىم تىلغا ئېلىنغان. دېمەك، ئەمدى خىتاينىڭ مۇشۇ چوڭ-كىچىك زاۋۇت كارخانىلىرىمۇ پۈتۈنلەي تەسىرگە ئۇچرايدىغان بۇنداق بىر مەسىلە خىتاينىڭكى، شى جىنپىڭ ھەرقانچە بۇنى بىلىندۈرمەسلىككە تىرىشقان بولسىمۇ، بۇندىن كېيىن ئىچكى جەھەتتىن نۇرغۇن خەلقنىڭ ئىچىدىنمۇ قالايمىقانچىلىق چىقىدىغان، ئىشسىزلىقنىڭ كۆپىيىشى، ھۆكۈمەتكە قارشى چىقىدىغان بۇنداق ئىجتىمائىي قالايمىقانچىلىقنىڭ ئەگەردە قانچىلىك مەزگىل داۋاملاشسا چىقىدۇ دەپ قارايسىز سىز خىتاينىڭ ئىچىدە؟ ئەگەردە مۇشۇ داۋام قىلىپ قالسا، خىتايمۇ مۇشۇ مۇزاكىرە قىلمايمەن دەپ ھازىرقى پوزىتسىيەدە تۇرۇپ قالسا، خىتايغا مۇشۇ ئىقتىساد جەھەتتىن بىر زىيان بەرگەندىن كېيىن، خىتايدىن مال ئالىدىغانلار ئازالىدۇ. خوش. مال ئالىدىغانلار ئازالغاندىن كېيىن، فابرىكىدا ئىشلەپ چىقارغان ماللارنى جىق ئىشلەپ چىقىرالمايدۇ. ئۇ ئىشلەپ چىقىرالمىغاندىن كېيىن، بەزى ئىشچىلارنى چىقىرىشقا توغرا كېلىدۇ، يەنى ئىشسىزلىك كۆپىيىدۇ. بۇ ئىشسىزلىك كۆپەيگەندىن كېيىن، جەمئىيەتتە نۇرغۇن بۇ جەمئىيەت خاراكتېرلىك مەسىلىلەر چىقىشى مۇمكىن. يەنى نامايىشلار، مۇشۇ ھېلىقى بۇلاڭچىلىقلار دېگەندەكچۇ. ھەتتا بانكىغا ئېسىلىپ، مېنىڭ پۇلۇمنى قايتۇرۇپ بەر دېگەندەك ئاشۇنداق ۋەقەلەرمۇ چىقىپ كېتىشى مۇمكىن. ۋە ئاخىرىدا بېرىپ شۇ كوممۇنىست پارتىيىنىڭكى مۇشۇ باشقۇرۇش ھوقۇقى بىراز گۇمانلىق دەيدىغان يەرگە ئاپىرىدۇ. يەنى قانۇنسىزلىق بىر يەرگە ئاپىرىدۇ ئەمدى. يەنى كوممۇنىست پارتىيىنىڭكى مۇشۇ مەشرۇئىيىتى، يەنى قانۇنلۇق ھوقۇقىمۇ بىر شۈبھە ھالىغا كېلىپ قالىدۇ ئۇ ۋاقتىدا. شۇنىڭغا خىتاي بۇنىڭ ئالدىنى دەيمەن. بۇنى ئېلىش ئۈچۈن كۈچلۈك بىر ھاكىمىيەت بولۇشى لازىم، ئەمما خىتاي شى جىنپىڭ، ھازىر خىتاينىڭكى مۇشۇ پارتىيە ئىچىدە، ھەربىيلەرنىڭ ئىچىدىمۇ جىق مۇنداق ھېلىقى تىنچلىق ئەھۋال بولمايۋاتىدۇ. بەزى مەسىلىلەرمۇ چىقىۋاتىدۇ، ھەممىمىز كۆرۈۋاتىمىز. شۇنىڭغا بۇ تېخىمۇ كۈچلۈك بىر شەكىلدە باشقۇرىمەن دېگەن ۋاقتىدا، ئۇ كۈچلۈك باشقۇرۇشقا بىر ئىنكاسمۇ كۈچلۈك بولۇشى مۇمكىن جەمئىيەتتىن. خوش، خوش. ئۇنىڭدىن باشقا، مىسالغا، خىتاينىڭكى بەزى ئىشلەپچىقارغان ماللىرى يادا فابرىكىلار باشقا، ئۇنىڭدىن كېيىن بۇ نېمە، ئامېرىكىغا كىرىشنىمۇ پىلانلىغان. مىسالغا، مېكسىكا دەيمىز، ئافرىكىدىكى بەزى دۆلەت دەيمىز. ھەتتا مۇشۇ ماۋۇ جەنۇبىي شەرق ئاسىيا دۆلەتلەر دېگەندەك. ھازىر ئامېرىكا ئۇنىمۇ توسىدۇ ئۇنى. ھەتتا مىسالغا، بەزى دۆلەتلەرگە مۇنداق بىر بۇيرۇقمۇ چۈشەردى. ئەگەردە خىتاي مالىنى ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۆزۈڭلارنىڭ مالىدەك كۆرسىتىپ ئامېرىكىغا كىرىمەن دېسەڭلار، سىلەرگىمۇ ئېغىر باج قويىمىز دەيدىغان گەپلەرنىمۇ دەپ كەلدى. خوش. مىسالغا، ماۋۇ ترامپنىڭكى سودىغا مەسئۇل بولغان پېتېر نارۋا دېدىكى، مىسالغا، ۋيېتنامدەك دۆلەتلەرگە، ئەگەردە مۇشۇ بەزى مۇشۇ تېخنولوگىيە، مۇنداق ھېلىقى مۇسكۇللارنى، پارچىلارنى ئەگەردە مۇشۇ ئامېرىكىغا كىرگۈزىمەن دېسەڭ، ساڭا تېخىمۇ ئېغىر جازا بېرىمەن دەپ، بۇنىمۇ ئاگاھلاندۇردى. يەنى دېمەككى، خىتاينىڭكى پۈتۈن يوللارنى توساۋاتىدۇ. بۇنىڭدىن كېيىنمۇ نۇرغۇن بوشلۇقلار بولۇپ قالسا، ئۇنىمۇ تولدۇرۇپ توساشمۇ مۇمكىن. ئەگەردە بۇ كەڭ كۆلەمدە خىتايغا ئېلىپ بارغان بۇ بېسىم، مەنچە خىتاينىڭكى سىياسىي ھاكىمىيىتىگە بىر مەنپىي تەسىر يەتكۈزىدۇ دەپ ئويلايمەن. ئەگەردە، ھازىر بىلمەيمىز ئەمدى. ئەگەردە مۇشۇ پارتىيىنىڭ ئىچىدە بىر راھەتسىزلىق بولۇپ قالسا، شى جىنپىڭنى ئالماشتۇرۇش مەسىلىسىمۇ كۈن تەرتىپكە كېلىشىمۇ مۇمكىن. يەنى بۇ شى جىنپىڭ بىلەن بولدى دەپ. ياكى شى جىنپىڭ بۇ ئەبەقى قىيىنچىلىققا چىدىماي، ئامېرىكا بىلەن مۇشۇ مۇزاكىرىنى باشلىشىمۇ ئېھتىمالىمۇ بار.